Bon, زول في اللون qui ont la nature paysage kabyle, la nature qui ont parfois حوايج على لازم باش كنا تكمل الحوايج على لازم باش تكمل الباركور نسي فراغ تلالن تجار مقام تدمان لحون bien contraire لازم ديك الحوايج على الناتور الهما بارتيسيبيون لازم كشبح لا ناتور تي بروتيجي مي جينيرالمون وتشكل في لازم المهم دونك وكان ذا سيف الجمعة نغا سيف الحد الديريفيد سكوذرار إجراء ثوابا ذا ثالاوة وكيسي البرينسيبال إكساليمونتين تاقصافت وميم طون نتا كسلحوين لسونترال بون تيكسلحوين لسونترال إدروإلكتريك الجمعة يسال ديبي à peu près 10 mètres cubes par minute à peu près زرا bon نقدر يسنن مليح l'hydrologie etc الله يبارك زمان فوالا وهي لا تواليم c'est un chef-d'œuvre naturel soit formé de la nature ومن بعد نهضر شوية فلاس هاد نمكتي شوط لا جيولوجي نغرا زيك دي بريمير ما إلا نشفى دونك أثاه أببراس للشيما دونك ننادو هاكيا c'est un talus sablonneux et formé à travers les siècles des millénaires. C'est un dépôt de particules terrestres détachées à partir des versants qui نثايلم ياك ميشليا نثايلم كليليث الذي غزر c'est un torrent bon وكيا c'est un phénomène géologique يخدم l'érosion qui c'est tous les agents atmosphériques qui participent à la déformation des structures terrestres bon à détacher des particules c'est les versants qui ont déposé وخسر اللي طالوا ان كاع ولاش لا بيزونتور ان كاع لي زوندروا بلا دونك سي ان ديبو سي دي كوش sédimentaires du sable transporté creusé à partir des versants et déposé la force Bowman, la force du torrent c'est qu'une formé le relief c'est un relief normalement وكي تكمل ذا شو يغزيت تغزيت لا ريفيرا كي اوبوزي تولي اغوش نا دروات ولاش لا ستركتور كي كانت لا خاطر وكي التيران اوريجينال ماشي التيران سيديمونتير دونك يفورمي كي une couche à peu près de 10 mètres de hauteur sablonneuse donc si les oliviers réussissent bien parce que l'enracinement c'est un terrain poreux donc c'est un phénomène géologique c'est un torrent donc c'est نوالي سيمبال à peu près مثلا نمشي الدفا دونك ان شاء الله هذه اليوم ستنفهم سي الكورة كي كان شوية لا جيولوجي اي ثاني مرحبا نعطيكم الصحة بور لاتونسيون